محبوبِ یزدا، محبوبِ یزدا، محبوبِ یزدا، محبوبِ یزدا، مولاي صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. نكوي جیسا ہے کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا ہے زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملی مولای صلی وسلم دائماً آباداً علی حبیبک خیر الخلق کلہم. جزاک اللہ. نو کلاپنگ. جزاک اللہ. جزاك الله.